السلام علیکم میرے ویورو، میرے دوستو۔ تاں تہاݙے سامݨے اے کم تھیندا پئے۔ تاں زندگی اساں تہاݙے نال وقف کر ݙتی ہے۔ تے اے ݙیکھ سڳدے وے کم بہترین شروع ہے۔ تے کم دا اڄ رزلٹ ٻہوں اچھا ہے، ساکوں ٻہوں اعتبار ݙتے نے اڄ بھئی کلیئر انشاءاللہ کھنڈ کوں کریندے۔ تے سارا تہاکوں اڄ کھنڈ دا نظارہ ݙکھیندے، لیکن کیڑھے ٹائم کلیئر تھیندے، کیڑھا نہیں تھیندا۔ ایندا جتنا کم اڄ پایا ہے، سارا تہاکوں اسی ویڈیو دے وچ میں سارا سیٹنگ کر کے ݙکھیندا پیاں۔ تے ایہا تہاݙی مہربانی ہوسی، لائک، شیئر، فالو لازمی کیتا کرو۔ تاں اے سارا تہاکوں نظارہ ݙکھیندے پئے، اللہ دے حکم نال اے سارا کلیئر تھیوݨ والے۔ سارا اے ݙیکھ گھنو، ایں ٹائم اتے جیڑھی ریت وغیرہ پئی ہے، اے سارا صفائی ہݨ کریسن۔ اے ساری صفائی تک اساں تہاݙے نال انشاءاللہ شانہ بشانہ ہوسوں۔ تے تساں ایہا مہربانی کیتی کرو، فالو، شیئر لازمی کیتا کرو۔ انشاءاللہ عنقریب تساں اساں جدا تھیوݨ والے ہک ٻئے کول، جیڑھیاں غلطیاں ہن، او تساں میݙیاں ٻہوں غلطیاں ہوسن، تہاݙے نال جھݨکاں لائے میں، جھیڑے وی لائے میں۔ تاں انشاءاللہ فی سبیل اللہ بخشش ݙیوائے۔ جتنے لوگ میݙے کول خفا ہیوے، میں انہاں کول معذرت کرینداں جو دیر سویل کہیں ویلے پہنچدا ہمی، کہیں ویلے نمی پہنچ سڳدا، کہیں ویلے جھݨکاں ہک ٻئے کوں ݙیندے رہسے۔ تے انشاءاللہ کم دا اینڈ ہے، اللہ خیر کرے۔ کم تہاݙے سامݨے نظر آندا پئے جو آخری دیوار ہے۔ تاں کم مکݨ والے اللہ دے حکم نال۔ اللہ پاک ساݙی نہر کوں کامیاب کرے، اللہ پاک ساݙے پاݨی کوں رنگ لاوے چا تے ساݙے پورے وطن آباد تھی ونڄے۔ تہاݙے سامݨے اے سارا نظام تہاکوں ݙکھیندے پئے، پاسے سارا ہر پاسوں اڄ کلیئر تھیوݨ والے آخری مرحلے وچ پہنچ ڳئے۔ تاں اے جیڑھے ہݨ ݙیکھو سامݨے تہاݙے مٹی آندی پئی ہے، ٹریکٹر چلدے پئن، سپیڈ وچ کم چلدا پئے۔ تاں سویرے ݙیکھاں ہݨ پرلے پاسوں ول وینے، ݙیکھاں اوندا کیا نظام ہے، صفائی دا کتنا نظام تھیا پئے۔ ہݨ اے تہاݙے سامݨے اڳلے ذرا توڑ ݙکھیندے رہسے، ہݨ اے تھوڑی گردش تھئی کھڑی ہے، دھند تھئی کھڑی ہے۔ تاں اے ݙو ویڈیو مکس ایں وجہ کول کریندا پیاں، ہک میری فیس بک خراب ہئی، فیس بک خراب دی وجہ کول اے ݙیکھدے پئے وے آخری تاہ، پہلا تاہ ݙچ ڳئے، ہݨ آخری تاہ آندا پئے۔ انشاءاللہ ہݨ رزلٹ جیڑھے اوکا بالکل آخری تاہ ہے۔ تے اے ݙیکھدے پئے وے تل دے وچ الحمدللہ ٻہوں ݙوہاں پاسوں صفائی زبردست تھی ڳئی ہے۔ تے ہݨ اندر وچ تل دے وچ پہنچے ودن، او تل دی صفائی کریندن۔ تے ݙیکھاں شاپر کیڑھے ٹائم اڄ لیندن، فجر کوں لیندن، او شاپر والا جیڑھی تہاکوں او شاپر دی سیٹنگ تھیندی، او ہی ݙکھیندے ہیں۔ تے ݙوجھا جیڑھا ݙسیندے پن مشین پہنچݨ والی ہے، وݙی مشین جیڑھی آندی پئی ہے، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ انشاءاللہ سارا کم جیڑھا اڳوں چلدا پئے، او وی انشاءاللہ تہاکوں سارا نظام ݙکھیسوں۔ انشاءاللہ اڄ تھوڑی مشکلات تھئی ہے، میری فیس بک اݙ ڳئی ہے، تاں اوندی وجہ کول لیٹ پلیٹ تھی ڳئے ہیں۔ تاں اے تہاݙے سامݨے نظر آندا پئے، سویرے نال پہنچے ہیں، ݙیکھو سروے آندی پئی ہے، اے سارا کلیئر تھیندا پئے، آخری تاہ اے ݙیندن۔ ایندے تے پاݨی شاݨی مار کے، ترکا کر کے تے ایندی کمپیکشن کر کے اے بیڈ the کم جیڑھا کھیارے والی پل دے نال ترٹا ہئی، شگاف پیا ہئی، اڄ او مکمل ریت میت اڳوں ہر شے۔